جينا باش نساندوا الزميل خالد درارني الذي تم اعتقاله البارحة وأثناء تغطيته للمسيرات السبت الثالث من الحراك. خالد درارني اعتقل وهو يقوم بواجبه كصحفي في إطار القيام بمهامه، وهذا لا يمكن السماح له. من جهة لدينا لو ديسكور اوفيسيال اللي يقول باللي الصحافة حرة ولديها الحق في القيام بمهامها، أما ما نراه اليوم هو من اعتقالات وتهديدات التي تضرب الصحفيين وابتزاز وغيرها من قمع من طرف قوات الأمن ومن طرف السلطات القضائية التي تسجن الصحفيين. هذا لا يمكن السماح بمثل هذه التصرفات. المهنة الصحفيين سكتوا بما فيه سكتوا كثيرا، اما اليوم نرفض السكوت لمثل هذه التصرفات. وكما ترون خرج العشرات من الصحفيين ليطلبوا باحترام مهنة الصحافة، باحترام حرية الصحافة التي هي مطلب من مطالب الأساسية للشعب الجزائري والتي هي من أساسيات الديمقراطية. رانا هنا كصحفيين لمساندة الصحفي الزميل خالد درارني الذي يمثل الآن حاليا أمام وكيل الجمهورية. هو كان تم توقيفه في مظاهرة السبت أمس السبت لدى تغطيته المظاهرة، ونظن أنه ما عندوش تهمة يعني اللي تخليهم يحطوه في السجن. نظن بأن العدالة حتاخذ مجراها ويفرج عنه حالا. رانا هنا من أجل تحرير الصحافة، ضد تجريم مهنة الصحافة، ضد اعتقال الصحفيين وتكتيم الأفواه. On est aussi ici aujourd'hui parce que là on vient d'atteindre une ligne rouge. Un journaliste en fonction se fait arrêter. C'est grave, c'est grave, c'est grave, c'est déplorable. On est arrivé déjà, la presse a été muselée. La presse, depuis longtemps, on nous a conditionnés, on nous a maintenus au silence. Mais aujourd'hui, l'arrestation d'un confrère pendant son travail est une ligne rouge à laquelle on ne peut pas se taire. On a été obligé, on a été forcé au silence, on a été tenu par le silence parce que les conditions ont fait qu'on devait se taire, mais aujourd'hui on ne se taira pas. On s'organise et on est solidaires les uns avec les autres, mais aussi on est solidaires avec les autres détenus, avec toute personne qui lutte en faveur de la liberté, qui est présente dans la rue pour dire non à la répression. L'acquisition de l'espace public est un enjeu, non seulement pour nous la presse, mais aussi pour l'ensemble des gens qui sont en lutte depuis plus d'1 an. Aujourd'hui, reprendre l'espace public est pour nous un inquisitoire. On ne demande pas à prendre l'espace public, on va le prendre cet espace public. Parce qu'aujourd'hui, les pouvoirs en place essayent de nous faire peur. L'arrestation de Dararni, c'est comme l'arrestation de Dararni, c'est comme un... comment je vais dire ça? Aide-moi. C'est pour faire peur aux autres journalistes qui ont décidé aussi de se démarquer des lignes éditoriales de leurs journaux, qui ont décidé de se démarquer de la ligne imposée, du silence imposé à la presse. Il y a eu le cas des confrères du temps d'Algérie qui nous a ébranlés. Mais via cette arrestation, c'est la ligne rouge. Si on ne se mobilise pas aujourd'hui, si on refuse de parler aujourd'hui, on est condamné à disparaître. احنا موجودين هنا للتضامن مع زميلنا خالد درارني الذي الصحفي الذي قضى يومه البارح في الحجز تحت النظر عند مركز شرطة، وهذا يمثل عار ويمثل مهزلة بالنسبة للدولة الجزائرية، لأن الصحفي مكانه ليس السجن، الصحفي مكانه قاعة التحرير، ومكانه هو الميدان، ومكانه هو الالتقاء بالناس وبالجماهير. هذا هو مكان الصحفي. البارح خالد درارني قضى يومه في زنزانة، وهذا يمثل عار على الجزائر الجديدة التي يتحدثون عنها. خالد درارني يراد من خلال توقيفه كسر الحراك، كسر شوكة الحراك، التعتيم على الحراك الشعبي، وكسر نموذج الصحفي الناجح الذي يمكنه أن
يكون نموذج لبقية زملائه من أجل تكريس الصحافة الدعائية في الجزائر، سنبقى نرفضها ونحاربها إلى أن تسقط بإذن الله. ممارسات القائمة لهذا النظام السياسي التعسفي دونك خلونا ولفونا هذه البلاصة، دونك ولات هذه الساحة يعني قدام أمام محكمة سيدي محمد بالجزائر مكان وين الناس تتجمع، يعني ولات ظاهرة أسبوعية كل تقريبا كل ايام الاسبوع كاين تجمع هنا. دونك ولحقنا وين الحاله مازال النظام يمارس في سياسته التعسفيه القمعيه كما شفتوا يعني البارح واش صرا في المسيره السلميه للشعب الجزائري تاع نهار السبت 7 مارس. دونك تمت اعتقالات بالجمله واغلبها كانت اعتقالات عنيفه من طرف قوه الامن. دونك اليوم كاين مثول تاع هاد المعتقلين اللي تم اعتقالهم في المسيرات يوم السبت 7 مارس. دونك اليوم التوجه تاعنا حاجه يعني طبيعيه تضامنا ومسانده لهاد المعتقلين اللي راح يتقدموا واللي راح يكون مثولهم امام وكيل الجمهوريه، وخاصه انه كاين يعني كاين لطوف هاد المعتقلين، كاين صحفيين، كاين محامين، كاين اطباء، كاين مهندسين، يعني باش تشوف باللي النظام ما يعني سيتادير ما راه حتى واحد النظام هدايا. دونك الناس دونك اللي راهي هنا واقفه هنا تضامنا مع الصحفي خالد رارني انسي كو تو لي زوتر انتربولي اللي حكموهم البارح. كاين بزاف يعني، وكاين واحد اخرين اوسي راح يجوزوهم في محكمه سعيد حمدين ببيرمورا.